جيڪو بهتر هڪڙو فيصلو ٿيندو انهي ۾ ٻانهن ٻيلي ٿيندو ۽ انهي صوبي لاء پنهنجي ٻچڙن جي مستقبل لاء اهي سڀ مشڪلات جيڪي اچڻ واريون آهن انهن کي باقاعده منهن ڏيندو ۽ پنهنجي جائز بنيادي حقن جو تحفظ ڪندو. دير تمام گهڻي ٿي وئي توهان کي به هتي بيٺي بيٺي. توهان اسان گڏجي جي سنڌ کي، سنڌ جي عوام کي، سنڌ جي جيڪي به چاهيتا سنجيده دوست آهن انهن سان گڏ انهي صوبي کي، صوبي جي اها حيثيت جيڪي حيثيت سڀ ڀلجي ويا آهن ته پاڪستان جو ٺاهڻ جي قرارداد انهي صوبي ۾ اسيمبلي ۾ منظور ٿي ته اسان کي ننڌڻڪو نه سمجهيو وڃي سنڌين کي اسان فيڊريشن جو حصا آهيون فيڊريشن جو حصي ۾ آئين جي مطابق هلڻو آهي ۽ اسان کي اسان جو جائز حق توهان وٺ اسان کي وٺڻ لاء اتي رڙ گهوڙا ناهي ڪرڻي پر توهان کي اسان جو حق پاڻ ڏيڻو آهي ڇو ته اسان فيڊريشن جو حصو آهيون جي نه ڏيندؤ ته توهان هتي ٻڌو آهي سائين اياز لطيف پليجي سائين جي به ڪافي شاعرانه هڪڙي تقرير هئي زين شاهه سائين به پنهنجي گفتگو ۾ اهي سڀ شعر و شاعري ته نه ڪري سگهيا پر هڪڙي جائز ڳالهيون ڪري ويا ته اهي سڀ شيون اسان توهان ٻڌون ضرور ٿا پر اهو سوچڻو پوندو ته ڇا اسان عمل انهي تي ڪرڻ لاء پنهنجي ٻين دوستن کي انهي تي عمل ڪرائڻ لاء راضي ڪري سگهنداسين پنهنجي حقن کي حق جائز حق پنهنجا پنهنجي سنڌين لاء جيڪي حق تلفي سمجهون ٿا ٿئي ٿي اهي انهن تائين پڄائي سگهنداسين ته انهي تي اسان کي سوچ ويچار ڪرڻو پوندو. هتئون جيڪو وڃي پنهنجي يونين ڪائونسل ۾ ڳوٺ ۾ اڄوڪي انهي ڪارروائي جو ۽ انهي بيداري مارچ جو مقصد وڃي سمجهائي ڇو ته ڪالاباغ ڊيم لاء جڏهن موومينٽ شروع ٿي هئي انهي کي 15 سال لڳا هيا انهي اوج تي اچڻ لاء. هاڻي اسان کي اهو سوچڻو آهي ته اسان وٽ سوشل ميڊيا آهي، نوجوان ڀائر آهن پڙهيل لکيل ۽ جيترو جلدي انهي وقت اسان هڪڙي سجاڳي ڏئي ٿا سگهون ڳوٺن ۾ ننڍن شهرن ۾ اهو وقت گهٽ لڳندو ان ۾ توهان جي محنت کپي خاص طور تي جيڪي دوست اسان جا سوشل ميڊيا جا سوشل ورڪر آهن انهن جو ڪردار تمام ضروري مان سمجهان ٿو انهي ۾ جي اهي ساٿ ڏيندا ته ان جو تمام سٺو هڪڙو موٽ ملڻ جو انديشو آهي ۽ گهٽ وقت ۾ ته توهان اسان اهو محسوس ٿا ڪيون ته اسان کي زبان الله ڏني آ واقعي ڏني آ محسوس ڇو ٿا ڪيون اسان کي ڏني آ عقل ڏنو آ دماغ آهي استعمال ٿا ڪيون عضوا ڏنا آهن ثابت آهن استعمال ٿا ڪيون سو اهو اسان جو صوبو به اسان جي لاء هيو، اسان جي وڏن قرباني ڏني، انهي جي حق تلفي لاء توهان اسان ٻانهن ٻيلي ٿينداسين، توهان جي حقن جو تحفظ اسان گڏجي توهان سان ٻانهن ٻيلي ٿي تحفظ به وٺنداسين، سو ائين نه آهي ته اسان يا توهان بي يارو مددگار آهيون، ڇڙي همت جي گنجائش آهي، اها همت الله ڏيندو. ۽ الله تعاليٰ ۾ اميد آهي ته ڪا به اهڙي شيء نه ٿيندي جنهن سان سنڌ صوبي کي ڪا تڪليف هجي يا حق تلفي ٿئي. منهنجي گذارش آهي ته سنڌ حڪومت يا مرڪزي حڪومت سان ڳالهائي ۽ انهن کي چئي ته بريفنگ ڏيو اسان کي جيڪي هي ڇهه ڪئنال اسان جي سنڌ جي عوام اٿي پئي آ انهن کي بريفنگ ڏيو، ٽاڪ شوز ڪيو، اخبارن ۾ توهان ليکڪ ڏيو ته ڪيئن توهان جي حقن جو تحفظ اسان جي ان ڀڄ ڊوڙ ۾ ٿئي ٿو پيو انهي تي اهو اسان کي بريفنگ ڏين. آئون جي انهي بريفنگ ۾ هتي سنڌي قوم مطمئن ٿئي ٿي ته ٻانهن ٻيلي پنهنجي حساب سان وري ٿي وينداسين بهتري ٿي ويندي ۽ جي نه ٿي ٿئي ته وري آواز بلند ڪرڻ لاء اسان ٻانهن ٻيلي ٿينداسين پر پنهنجي حقن کي ائين نه ڇڏينداسين. اهو. ذهن ۾ سڀني جي هجي ته اهو وقت خدا نه ڪري اهڙو اچي ته توهان کي اسان کي باقاعده آواز بلند ڪري آئون پنهنجي حقن کي تحفظ ڏيڻ لاء ننڍڙن کي، وڏن کي، بزرگن کي جيڪي به اسان جا دوست آهن انهن کي آن بورڊ وٺڻو آهي ۽ پنهنجي حقن کي حاصل ڪرڻو آهي ته اهي ملاکڙا پيا ٿيندا سنڌ ۾ اسان پهرين ائين ئي هاڻي لاڙڪاڻي وينداسين پوء جيڪب آباد وينداسين پنو عاقل به وينداسين خيرپور به ائين گهمندا سڀ ضلعن ۾ اسان وينداسين پر منهنجا. ۾ ڪڪڙن ٻچڙن ۾ آباد هجو وڏي مهرباني. سڀئي دوست جيڪو آيا آهيو سڀني جي مهرباني ۽ سڀني جو اسان محترم نياز علي خان ٻوڙو صاحب طرفان لياقت جتوئي صاحب طرفان دل جي گهراين سان شڪريو ادا ڪيون ٿا مهرباني. مائيڪ بند ڪر بابا مائيڪ بند ڪر. پرتي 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 هيڏي نه هيڏي نه هيڏي نه اچو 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 هٿ ڏيو هٿ ڏيو اچو جڳهه ڏيو جڳهه ڏيو